دیوار تک، اے جتنا زمین دا ٹکڑا ہے، جنت ہے۔ نبی سئیں کتھے ستے پئے؟ سارے یک زبان نال، جنت ہے۔ تے جنت وچ موت؟ ایندا مطلب ہے سائیں کوں اللہ سمایا ہی جنت وچ ہے، تاکہ مولویں دے منہ تے میݙا رب کھلا چا ٻدھے۔ فرمایا، مرن تہاݙے، میݙا یار اڄ زندہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چلو، میں ٻئی طرح دلیل چا ݙینا۔ واذکر فی الکتاب ادریس انہ کان صدیقا نبیا ورفعناہ مکانا علیا۔ اللہ دی ذات پاک دے بڑے پیارے نبی ہن، جن دا نام حضرت ادریس علیہ السلام ہے۔ آپ اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ سئیں مریندا کون ہے؟ فرمایا فرشتہ۔ فرمایا مریندا کون ہے؟ فرمایا فرشتہ۔ فرمایا مریندا کون ہے؟ فرمایا فرشتہ۔ آپ فرمایا اللہ سئیں فرشتے دا ناں کیا ہے؟ فرمایا عزرائیل علیہ السلام۔ آپ فرمایا اللہ سئیں عزرائیل علیہ السلام کیکوں مریندے؟ فرمایا جیندا وقت پورا تھی ونڄے، عزرائیل علیہ السلام انہاں دی روح قبض کر گھندن۔ آپ فرمایا عزرائیل علیہ السلام سارے کوں مریندن؟ انہاں آکھیا جی ہاں۔ خالق دی ذات پاک نے ارشاد فرمایا، اے سوہݨا ادریس نبی، اے ݙسا توں کیا آکھݨا چاہنے؟ آپ نے فرمایا، میں تہاݙی پاک بارگاہ چ عرض کرݨا چاہنا، عزرائیل علیہ السلام اگر مریندے تاں میں تہاݙی پاک بارگاہ چ عرض کرݨا، اے ݙساؤ، اے صرف مریندے یا کہیں نال یاری لیندے؟ اللہ دی ذات پاک نے فرمایا، اے مریندے۔ فرمایا، یاری شاری کائنی لیندا؟ فرمایا، کائنا۔ اللہ کریم دی ذات پاک دی پاک بارگاہ چ حضرت سیدنا ادریس علیہ السلام نے عرض کیتا، اللہ، اگر میں تہاݙی پاک بارگاہ چ عرض کراں، میری عرض قبول کریسو؟ اللہ فرمایا، کیا؟ آپ فرمایا، بھاویں مریندے، ارمان کائنی، پر میں تیری پاک بارگاہ چ عرض کراں، میری یاری دا لوا چا۔ اللہ فرمایا، کیندے نال؟ فرمایا، عزرائیل نال۔ فرمایا، تئیں کیوں آکھے یاری لوا چا؟ آپ فرمایا، کیونکہ مریندا ہے اوہو۔ میں آہداں جݙݨ مارݨ آوے تاں چلو ارمان دا کائنا ہوسی، یار دے ہتھوں تاں مرساں۔ عزرائیل۔ جی۔ فرمایا، میرا ہک بندہ ہے، منصب نبوت ݙتم، ناں ادریس ہے، او آہدے میرے نال یاری لا، یاری لینے؟ عزرائیل علیہ السلام فرمایا، اللہ سئیں یاری لینا، پر میری ہک شرط ہے۔ اللہ فرمایا، کئی؟ فرمایا، یاری میں لیساں، روح میں کڈھیساں۔ اللہ فرمایا، تئیں کیوں آکھے یاری میں لیساں، روح میں کڈھیساں؟ آپ فرمایا، اللہ سئیں میں ڈھیر ساری دفعہ ݙٹھی ودا، جیلے تیرے اپݨے دی واری آندی، ول توں نظام بدلا ݙے۔ جیلے تیرے اپݨے دی، ول توں نظام۔ اے جیندے اتے اللہ اپݨا نظام بدلیندے، اے بھلا کون ہن؟ اللہ دے اپݨے۔ تے ایکوں مرزا جہلمی دی زبان وچ آہدن بابے۔ او لعنتی ٻیٹھا بھاندے جیڑھے بابے تے شے وی کوئی۔ او خدا خراب کری، توں قرآن پڑھیا بھونکے دا نہ ہا۔ قرآن آہدے وتری الشمس۔ جیڑھے حافظ ٻیٹھن، ہوٹھ پھرکاون ٻیٹھے۔ جنہاں دی منزل پکی ہوسی، میکوں پتہ لڳ ویسی۔ جیڑھے ٹوکویں حافظ ہن، او سی میکوں پتہ لڳ ویسی۔ جیڑھے گتی مریسن، او میکوں پتہ لڳ ویسی۔ جیڑھے ہوٹھ پھرکا تے میرے نال پڑھسن ٻیٹھے، میکوں پتہ لڳ ویسی۔ منزل ہی ٹائٹ ہی نے تے استاد ہوراں دے کھلے ہی ٹائٹ ہن۔ قبلہ استاد، استاد القراء، قبلہ استاد قاری عبدالقیوم عباسی صاحب ہوراں کول جیڑھا ہک دفعہ منزل پکائی ہے، ول مر ڳئے منزل بھلا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ وتری الشمس۔